ھۆرمەتلىك ۋەتەنداشلار، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سەدىق ھاجى روزى ۋاشىنگتوندا سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغ 2026-يىل 2-ئاينىڭ 11-كۈنى، ھەپتىگە چارشەنبە، ۋەتەنداش. شۇنداققۇ دەيمەن. چىسلانى ئۇنتۇپ، ھەپتىنى ئۇنتۇپ قالىدىغان گەپتىڭە. شۇنداق ئىكەن، چارشەنبە ئىكەن، بۈگۈن چارشەنبە. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، لېكسىيەگە تەئەللۇق. جۇڭگودا مەتبۇئاتلارنىڭ ھەممىسى پارتىيەنىڭ مەتبۇئاتى دېسىڭىز بولىدۇ، لېكىن ئۇنىڭ ئىچىدە ئورگان گېزىتلىرى، ئورگان مەتبۇئاتلىرى بار. مەسىلەن، رېنمىن رىباۋ دېگەن جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئورگان گېزىتى. مەسىلەن، رېنمىن رىباۋ دېگەن ئورگان گېزىتى، مەسىلەن، بېيجىڭ رىباۋ دېگەن بېيجىڭ شەھەرلىك پارتكومنىڭ ئورگان گېزىتى، جيېفاڭ جۇنباۋ دېگىنى جۇڭگو ئازادلىق ئارمىيەسىنىڭ ئورگان گېزىتى. ھەم مۇشۇنىڭ ئىچىدە مۇشۇ ئۈچ چوڭ گېزىت، يەنى بېيجىڭ پايتەخت بولغانلىقى ئۈچۈن، بۇ ئۈچ چوڭ گېزىت جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئورگان گېزىتى بولۇپ ھېسابلىنىدۇ. تۈنۈگۈن مەن سىلەرگە بىر ماقالە تەييارلىدىم. مەسىلەن، رېنمىن رىباۋدا ئېلان قىلىنغان ماقالە. ئەمدى ئۇنى بۈگۈن سۆزلەيمىز ھازىر. ئۇنىڭدىكى ئالاھىدىلىك نېمە دېسىڭىز، كىچىككىنە، قىسقىغىنە بىر ماقالە. ھازىر شۇنداق فېليەتون شەكلىدە ماقالە يازىدىغان بولۇپ قاپتۇ جۇڭگو مەتبۇئاتلىرى. ئۇنىڭدا شۈيۇڭئەن دەيدىغان بىر تەجرىبىلەشكەن بىر رايون بولىدىغان. ئۇ شۈيۇڭئەن دېگەننى رەئىس شى جىنپىڭ ئۆزى بىر قوللۇق ئورۇنلاشتۇرۇپ، بىر قوللۇق تەشكىللەپ، پىلانلاپ دېگەندەك سىياسەت ئارقىلىق قۇرۇپ چىققان بىر شەھەر. لېكىن بۇ شەھەردە ھازىر ھاياتلىق يوق. بۇ شەھەر قاقاس چۆلگە ئايلاندى. ئاندىن شاڭخەينى ئېغىزغا ئاپتۇ. شاڭخەيگە بىر ئېغىز ئۆي، بىر كارىۋات، شۇنداقلا ئۈچ يۈرۈشلۈك، ئۈچ ئېغىزلىق بىر ئۆي دېگەندەك مىساللار بىلەن شاڭخەينىڭ ھازىرقى ھالىتىنى كىنايە قىپتۇ، ۋەتەنداش. رېنمىن رىباۋ مۇشۇ ئالغان ماقالىسىدە باشتىن ئاخىر قىسقا بولسىمۇ بىر يەردە شى جىنپىڭ دېگەن ئىسىمنى ئېغىزغا ئالماپتۇ. ئەمدى بۇ ماقالە باش تېتوندا ئېلان قىلىنىپتۇ. رېنمىن رىباۋنىڭ باش تېتوندا ئېلان قىلىنىپتۇ. شى جىنپىڭ دېگەن ئىسىمنى بىر يەردە ئېغىزغا ئالماپتۇ، بۇ بىر. ئېنىڭدىن كېيىنكىسى يەنە بىرسى، ئۇنىڭ ماۋزۇسى ھازىر ئېسىمدىن چىقىپ قالدى، ئەتە تەييارلاپ كېلىمەن. ئۇمۇ قىزىقارلىق، ئۇ بېيجىڭ رىباۋ، بېيجىڭ گېزىتىنىڭ ئاشۇنداق قىسقا فېليەتون شەكىللىك ماقالىسى. بۇنىڭدىمۇ ئاجايىپ گەپلەر بار. ئەتە تەييارلاپ كېلىمەن، بۈگۈن سۆزلىمەي. دېمەك، ھازىر ئۆتكەن نېمە دېدۇق؟ بىر خەۋەردە شۇنداق دېدۇق سىلەرگە، شى جىنپىڭ تەختتىن چۈشتى دېدۇق. ئەنىڭدىن كېيىن ئىككى ئېغىز، ئۈچ ئېغىز گەپ قىلدۇق. ئەمدى ھازىر شۇنىڭغا مۇناسىۋەتلىكمۇ ئەمەسمۇ، رېنمىن رىباۋ ماقالە يېزىپ، ئۇنىڭغا شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئىشلەتمىدى دېسە، بۇنىڭ ئۆزى بىر غەلىتە گەپ. ئازادلىق ئارمىيە دېدۇق، شۇنداق بولدى. ئۆتكەن يىل 8-ئايلاردا بىر يازدى، يېقىندا ئارىلىقتا يەنە بىر يازدى، بىر قانچە ماقالە. ئۇنىڭدا شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئالمىدى، بۇ چوڭ گەپ ئەمەس. ئازادلىق ئارمىيە شۇنداق ئىكەن، ئەۋۋەلدىن قارىغاندا. رېنمىن رىباۋ ماقالە يېزىپ، شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئېغىزغا ئالمىدى دېسە، بۇ بىر قىزىقارلىق ئىشكەن، ھە، ۋەتەنداش، قىزىقارلىق ئىش. شۇڭا تۈنۈگۈن شى جىنپىڭ تەختتىن چۈشتى دېگەن سۆز بىلەن بۇ ئىشلاردا ئىچكى مۇناسىۋەت، باغلىنىش بارمۇ يوق؟ مەن تازا ئاڭقىرىپ كېتەلمىدىم بۇنى، ۋەتەندىشىم. ئەمدى بۇ تۈگىدى. ئۇنىڭدىن كېيىن ھازىر ئەمدى سانى تەكەيچى خانىم بىلەن تەختكە چىقتى، سايلامدىن ئۆتتى، مۇقىملاشتى. ئامېرىكا، ياپونىيە ھەمكارلىقى مۇقىملاشتى. ئامېرىكا، ياپونىيە ئالتۇن دەۋرى باشلاندى. بۈگۈن تۇيۇقسىز ھازىر مۇشۇ يەرگە سىلەرگە چىقىشتىن ئاۋۋال ئالدىڭلارغا بىر قىسقا خەۋەر كەلدى. نېمە دېسىڭىز، ھازىر ياپونىيەنىڭ ئەڭ يىراقتىكى ئارالى ناگودا. ناگودا ئارىلى تەيۋەنگە 110 كىلومېتىر كېلىدۇ، ۋەتەنداش. چاقىرسىڭىز ئۈنىڭىز يەتمەيدۇ، ھەم شۇنداق بولسىمۇ يىراقتىن كۆزىڭىزگە چۈشۈپ تۇرىدۇ دېگەن گەپتە، 110 كىلومېتىر. ھازىر بۇ خەۋەردە، بۇ قىسقا خەۋەردە نېمە دېيىلدى دېسىڭىز، ھازىر بۇ يەردە ئامېرىكا ئارمىيەسى بىلەن ياپونىيە ئارمىيەسى مەخپىي ئەسكەر يۆتكەشكە باشلىدى دەيدۇ. ناگودا ئارىلى تەيۋەنگە 110 كىلومېتىر. شۇنىڭ ئۈچۈن بېيجىڭ جىددىيلىشىپ كەتتى، دەيدۇ. ئانىڭدىن كېيىن ئەڭ مۇھىمى، ناھايىتى دەھشەتلىك بىر ئىش. خەۋەر نۇقتىسى دەھشەتلىك دەيمىز-دە بۇنى، ۋەتەنداش. بىز ئارىلىق سىلەرگە سۆزلىدۇق، نېمىدۇق؟ 2-ئاينىڭ 3-كۈنى، 2-ئاينىڭ 4-كۈنى ئىككى قانۇن تەيۋەن توغرىسىدا ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ماقۇللىغان. ئەمدىلىكتە تۈنۈگۈن 10-كۈنىدە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى ئاۋام پالاتاسى يەنە بىر قانۇن لايىھە ماقۇللىدى. ئەمدى بۇنىڭ دەھشەتلىك تەرىپى، مەنىۋى يادرو بومبا ۋە مەنىۋى ئاتوم بومبا دېسەم، ئىدېئولوگىيەلىك ئاتوم بومبا دېسىڭىز بولىدۇ، ۋەتەنداش. نېمە دېدى؟ ئەگەر سەن تەيۋەنگە ھۇجۇم قىلىدىكەنسەن، ھۇجۇم قىلغان ھامان بىز سېنى، جۇڭگو كومپارتىيەسىنى خەلقئارا پۇل مۇئامىلە ئورگىنىدىن قوغلاپ چىقىرىمىز. ھازىر سىلەرگە سۆزلەيمىز بۇنى. ئەگەر سەن تەيۋەنگە بىرىنچى پاي ئوقنى ئاتىدىغان بولساڭ، شەرت دېگەن تۇرىدىغۇ ئەمدى. مۇشۇنداق شەرتلەر ياكى ھۇجۇم قىلىدىغان بولساڭ، ياكى يەنە باشقا ئۇسۇل بىلەن تەيۋەنگە بېسىم ئىشلىتىپ، ئىشقىلىپ توقۇنۇشنى ئۇرۇشقا ئايلاندۇرماقچى بولساڭ، ئۇ ۋاقتىدا بىز، دېدى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى، شۇ ھامان سېنى خەلقئارا پۇل مۇئامىلە ساھەسىدىن قوغلاپ چىقىرىمىز. تۈنۈگۈن سىلەرگە دېگەنتۇق، مۇشۇنداق پۇل مۇئامىلە ساھەسى دېگەننى. شۇنداقمۇ؟ بۈگۈن كەلدى، ۋەتەنداش. ئەمدى ئۇنى تەپسىلىي ئاڭلاڭلار، ئۇنى تەپسىلىي ئاڭلاڭلار، ۋەتەنداش. خەۋەر، ماۋزۇ، جىددىي خەۋەر. جۇڭگو كومپارتىيەسى ۋەزىيەت ھالقىسىدىن تېپىپ چىقىرىۋېتىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋام پالاتاسى 2گە قارشى 395 بېلەت بىلەن ياكى قارشى تۇرۇپ، قانۇن لايىھە ماقۇللىدى ۋە جۇڭگونىڭ ئالدىدا ھەممە تەگلىكنى ئاشكارىلىدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئاسىيا تىنچ ئوكيان رايونىدا كېڭەيمىچىلىك يۈرگۈزۈش ھەرىكەت ۋەزىيىتى. ئامېرىكىدا دۆلەت مەجلىسى ئەزالىرىنىڭ مىسلىسىز قاتتىق ئىنكاس قايتۇرۇشىنى كەلتۈرۈپ چىقاردى. شۇ يەر ۋاقتى 2-ئاينىڭ 9-كۈنى ئامېرىكا فېدېراتسىيىلىك ئاۋام پالاتا 395 بېلەتنىڭ قوشۇلۇشى، ئىككى بېلەتنىڭ قارشى تۇرۇشى ئارقىلىق ھەممىنى بېسىپ چۈشكەن نەتىجە ئارقىلىق تەيۋەننى قوغداش قانۇن لايىھەسىنى ماقۇللىدى. قانۇن لايىھە بويىچە، قانۇن لايىھە، يەنى قانۇن لايىھە بويىچە تېز ماقۇللاش ناھايىتى ۋە ناھايىتى كۈچلۈك سىگنال تارقاتتى. ئاۋام پالاتاسىنىڭ بۇ قانۇن لايىھەنى تېز ماقۇللىشى ناھايىتى كۈچلۈك، ناھايىتى كۈچلۈك ۋە ناھايىتى جىددىي سىگنال تارقاتتى. جۇڭگو تەيۋەنگە قورال ئىشلەتكەن ھامان ئامېرىكا پۇل مۇئامىلە ۋە دىپلوماتىيە كۈچى شۇ ھامان بىۋاسىتە بېيجىڭغا قارىتىلىدۇ. بۇ قانۇن لايىھەنىڭ رەسمىي ئىسمى مۇنداق، رەسمىي ماۋزۇ مۇنداق. نازارەت قىلغۇچى تەشكىلاتلارغا بېسىم ئىشلىتىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ تەيۋەنگە قاراتقان تەھدىتىنى ئاخىرلاشتۇرۇش قانۇن لايىھەسى دەپ ئاتالدى. بۇ قىسقىچە تەيۋەننى قوغداش قانۇن لايىھەسى دەپمۇ ئاتالدى. بۇ قانۇن لايىھەنىڭ يادرولۇق كۆرسەتكۈچى بىۋاسىتە جۇڭگو كومپارتىيەسىنىڭ جېنىغا تەگدى. خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسى، قانۇنلۇق خەلقئارا پۇل مۇئامىلە سىستېمىسى قانۇنىدا ئېنىق مۇنداق بەلگىلەندى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى تەيۋەن مۇناسىۋەتلىك قانۇنىغا ئاساسلىنىپ، دۆلەت مەجلىسىگە رەسمىي ئۇقتۇرۇش قىلىپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھەرىكەتلىرى تەيۋەننىڭ بىخەتەرلىكىگە، جەمئىيەت ۋە ئىقتىسادنىڭ مۇقىملىقىغا تەھدىت پەيدا قىلدى دەپ تونۇيدىغان بولسا ھەمدە ئامېرىكىنىڭ ئۆزىنىڭ مەنپەئەتىگە قەدەممۇ قەدەم زىيان سالىدۇ دەپ قارايدىغان بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پۇل مۇئامىلە ئورگانلىرى ھەرىكەت قوللىنىشى كېرەك بولىدۇ. جۇڭگو ۋەكىللىرىنى بىر قانچىلىغان ھالقىلىق پۇل مۇئامىلە نازارەت تەشكىلاتىدىن چىقىرىۋېتىش كېرەك. بۇ تەشكىلاتلار تۆۋەندىكىچە: 20 دۆلەت گۇرۇھى، خەلقئارا ھېسابلاش بانكىسى، پۇل مۇئامىلە مۇقىملىقى كومىتېتى، بارسېل بانكا نازارەت كومىتېتى، خەلقئارا ئىنشۇرانس ياكى نېمە دېدۇق، ئىنشۇرانس، سۇغۇرتا، ساغلاملىق سۇغۇرتىسى، خەلقئارا ئىنشۇرانس نازارەت قىلىش باشقۇرۇش كومىتېتى ھەمدە خەلقئارا زايوم باشقۇرۇش ئورگىنى تەشكىلاتى قاتارلىقلار. مۇشۇ ئورگانلار، مۇشۇ تەشكىلاتلاردىن ئەگەر جۇڭگو تەيۋەنگە ھۇجۇم قىلغان ھامان، شۇ ھامان قوغلاپ چىقىرىۋېتىش جۇڭگونى. بۇ قانۇن لايىھەنى ئوتتۇرىغا قويغان جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇبى فرانك لۇكاس قانۇن لايىھەنى ئاۋازغا قويۇشتىن ئاۋۋال توغرىدىن توغرا مۇنداق كۆرسەتتى: بۇ قانۇن لايىھە تارقاتقان سىگنال مۈجمەللىك ئارىلاشمىغان بىر سىگنالدۇر. ئەگەر جۇڭگو كومپارتىيەسى تەيۋەن بىلەن قارشىلىشىدىغان يولنى تاللاپ ئالىدىغان بولسا، بۇنىڭ ئۈچۈن ھەقىقىي، بەلكى ئېغىر بەدەل تۆلەيدۇ. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: جۇڭگو كومپارتىيەسى يېقىندىن بېرى جەنۇبىي دېڭىزدا تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىنى داۋاملاشتۇرۇپ كەلدى. ئەگەر ئامېرىكا ئاغزاكى ئاگاھلاندۇرۇش بېرىش بىلەنلا توختاپ قالىدىغان بولسا، جۇڭگونىڭ خاتا ھۆكۈم قىلىشىغا ئېلىپ بارىدۇ. ئامېرىكا ئالدىن كۆرەرلىك بىلەن ھەرىكەت قوللىنىشى لازىم ھەم ئېنىق ئىپادە بىلدۈرۈپ، تاجاۋۇزچىلىق ھەرىكەتلىرىگە يول قويۇشقا بولمايدۇ دېيىشلىرى كېرەك. يەنە بىر نەپەر دۆلەت مەجلىسى ئەزاسى، جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسى مەنسۇپى شېر مۇنداق تەكىتلىدى: 1979-يىلىدىكى تەيۋەن مۇناسىۋەتلىرى قانۇنىغا ئاساسلانغاندا، جۇڭگو تەيۋەنگە تاجاۋۇز قىلىدىغان بولسا، بۇ قانۇننى دەرھال قوزغىتىپ، جۇڭگو پۇل مۇئامىلە ۋە دىپلوماتىيە بەدىلى تۆلەشنى كاپالەتكە ئىگە قىلىش كېرەك. ئامېرىكا جۇڭگوغا بىلدۈرۈپ قويۇشى كېرەك. تەيۋەنگە ھۇجۇم قىلىش ھەرىكىتى قوبۇل قىلغىلى بولمايدۇلا ئەمەس، يول قويۇشقا مۇتلەق بولمايدۇ. دېموكراتلار پارتىيەسى دۆلەت مەجلىسى ئەزالىرى ھەم بۇ قانۇن لايىھەنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى. ۋە دېموكراتلار پارتىيىسى دۆلەت مەجلىسى ئەزاسى قانۇن لايىھەگە بېلەت تاشلىغاندىن كېيىن مۇنداق كۆرسەتتى: ئەگەر جۇڭگو كومپارتىيەسى قوشنا دۆلەتلەرنىڭ بىخەتەرلىكىگە تەھدىت سالىدىغان بولسا، يەر شارى سىستېمىسىدىن بەھرىمەن بولماسلىقى كېرەك. ئۇ يەنە مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا داۋاملىق ۋە قەتئىي تەيۋەن بوغۇزىنىڭ تىنچلىقىنى قوغدىشى كېرەك. يەنە بىر خەۋەر، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا تۇيۇقسىز خەۋەر. ھازىر خەۋەر جۇمۇ، ئاڭلاڭ جۇمۇ. ئىككى دانە ئۆتكۈر خەنجەر بېيجىڭغا قارىتىلدى. ئەمەسكەن، ئۇ ئەمەسكەن، باشقا ئىكەن. ئىككى دانە ئۆتكۈر خەنجەر بېيجىڭغا قارىتىلدى. ئامېرىكىدا ھەر قايسى شتاتلاردا جۇڭگونىڭ تەسىرىنى چەكلەش ھەرىكىتى داۋاملاشماقتا ۋە ئۆرلىمەكتە. فلورىدا شتاتى مەخسۇس گۇرۇپپا قۇردى. شىركەتلەرنىڭ جۇڭگو كومپارتىيەسى بىلەن بولغان مۇناسىۋەتلىرى تەكشۈرۈلمەكتە. ئامېرىكىدا ئامېرىكىدا ھەر قايسى شتاتلاردا جۇڭگونىڭ تەسىرىنى چەكلەش ھەرىكىتى قانات يايدۇرۇلماقتا. فلورىدا شتات مەخسۇس گۇرۇپپا قۇرۇپ، ھەر قايسى كەسىپلەر ۋە شىركەتلەرنىڭ جۇڭگو بىلەن بولغان مۇناسىۋىتىنى تەكشۈرمەكتە. تېكساس شتاتى شتاتلىق ھۆكۈمەت مۇلازىملىرىنىڭ ئۈسكۈنە ۋە تور بەتلىرىدە جۇڭگودا ئىشلەنگەن ئۈسكۈنىلەرنى ئىشلەتمەسلىكى كېرەكلىكى ۋە چەكلەش ھەرىكىتىنى قانات يايدۇردى. ئاقساراي باياناتچىسى، يەنە بىر يازما خەۋەر. پىرېزىدېنت دونالد ترامپ شياڭگاڭلىق، خوڭكوڭلۇق لى جيىڭ دېلوسىغا ئېتىبار بېرىدۇ دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر. 2-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. باياناتچى كارولىن لېۋىت 10-كۈنى مۇنداق كۆرسەتتى. لى جيىڭ دېلوسى پىرېزىدېنت دونالد ترامپ ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن مۇھىم. پىرېزىدېنت دونالد ترامپ ئۆتكەن يىلى 10-ئايدا كورېيەدە جۇڭگونىڭ رەھبىرى شى جىنپىڭ بىلەن كۆرۈشكەندە، لى جيىڭ مەسىلىسىنى چاقىرىق قىلغان ئىدى. يەنە بىر خەۋەر. ۋەنس، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى ۋەنس ئەرمېنىيەدە سۆھبەت ئۆتكۈزۈپ بولۇپ، ئازەربەيجاننى زىيارەت قىلىپ، ھەمكارلىشىش ۋە شېرىكلىشىش كېلىشىمىگە ئىمزا قويدى. ماۋزۇلۇق خەۋەر. 2-ئاينىڭ 10-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خىتاي تىلى پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكىنىڭ مۇئاۋىن پىرېزىدېنتى ۋەنس 2-ئاينىڭ 10-كۈنى ئەرمېنىيەنى زىيارەت قىلغاندىن كېيىن، ئەزەربەيجاننى زىيارەت قىلدى. پىرېزىدېنت ترامپ ھۆكۈمىتى ئامېرىكىنىڭ ئارىلىشىش ئارقىلىق ئەزەربەيجان ۋە ئەرمېنىيە ئىمزالىغان كېلىشىمنى قوللاشقا تىرىشماقتا. ۋەنس ئەزەربەيجان پىرېزىدېنتى ئىلھام ئەلىيېۋ بىلەن كۆرۈشكەندە، ناخچىۋەن ئەرمېنىيە تېررىتورىيەسى ئۆتۈش يولىنى ۋە ئىقتىسادىي قۇرۇلۇش ئېلىپ بېرىشنى تىلغا ئالدى. تىنچلىق كېلىشىمىنىڭ ئىجرا قىلىنىشىنى قوللىدى. توقۇنۇشتىن ساقلىنىشنى ئۇرۇش ساقلىنىشقا بولىدۇ دەپ كۆرسەتتى. توقۇنۇشتىن ساقلىنىش ئاخىرقى ھېسابتا ئۇرۇشتىن ساقلىنىش دېگەنلىكتۇر دەپ كۆرسەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرى مۇئاۋىن پىرېزىدېنتى ۋەنس. تەيۋەنگە 110 كىلومېتىر، ھە، مانا كەلدى ھېلىقى دېگەن گېپىم، ۋەتەنداش. تەيۋەنگە 110 كىلومېتىر. ئامېرىكا ياپونىيە ئارمىيەسى 19 ئورۇندا مەخپىي ئەسكەر يۆتكەشكە باشلىدى. بېيجىڭ جىددىيلەشتى. شىمالىي ئامېرىكا ۋاڭ لېي، 2-ئاينىڭ 11-كۈنى يوتاق. ئەمدىلىكتە قىسقا خەۋەرلەر، ۋەتەنداش. 2-ئاينىڭ 10-كۈنى خەلق گېزىتى، رېنمىنرىباۋ. باشتېتون غەيرىي بىر باشتېتون بولۇپ قالدى. خەلق گېزىتىنىڭ باشتېتونى غەيرىي بىر باشتېتون بولۇپ قالدى. ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 10-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. بۈگۈن 2-ئاينىڭ 10-كۈنى خەلق گېزىتى، رېنمىنرىباۋ، باشتېتون، راستىنى ئېيتقاندا، باشتېتون بولالماي قالدى. پۈتۈن بەت بويىچە، ئەلۋەتتە، باشتېتوندىن باشقا پۈتكۈل بىرىنچى بەتتە شى جىنپىڭنىڭ ئىسمى كۆرۈلمىدى. يەرلىكنىڭ تەرەققىياتى مەغلۇپ بولغانلىقى مەركەزلەشتۈرۈپ سۈرۈشتە قىلىندى. شاڭخەي، بىر كارىۋات، بىر ئېغىز ئۆي، جەمئىي ئۈچ ئېغىز ئۆي دەپ يېزىلدى. تۇرمۇشنىڭ ئاددىيلىقىنى شۇنداق تەسۋىرلەۋاتقان گەپ. سۈرۈشتە قىلىندى، يېزىلدى. شيۇڭئەن، بىر پارچە يەر، بىر پارچە خەرىتە، قاقاس شەھەر دەپ يېزىلدى. ئەمدى نەق باشتا شيۇڭئەننى تەجرىبە ئېتىزى، تەجرىبە ئېتىزى قىلغان شى جىنپىڭ ئۆزى. پىلانمۇ شۇ، خەجلىگەن پۇلمۇ شۇ، قۇرۇپ چىققان شەھەرمۇ شۇ. بۈگۈن قاقاس شەھەرگە ئايلاندى. جۇڭگولۇقلارنىڭ ئەنئەنىسىدە، جۇڭگولۇقلار ماركسىزمنى بىلىمىز دەيدۇ، ماركسىزمنى تەشۋىق قىلىمىز دەيدۇ، بىلمەيدۇ ماركسىزمنى، ۋەتەنداش. جۇڭگولۇقلار نېمىشقا بىلمەيدۇ ماركسىزمنى دېسىڭىز، ھازىرغىچە بىز جۇڭگودا ياشىغان 50 يىل ئىچىدە جۇڭگودا بىر ئىجتىمائىي پەن ئالىمى ياكى ئىجتىمائىي پەن ياكى پەلسەپە ياكى تارىخقا ئائىت ئالىملاردىن بىرسى ئوتتۇرىغا چىقىپ، ماركسنىڭ كاپىتال دېگەن ئەسىرىنى تونۇشتۇرۇپ باققىنى يوق، ۋەتەنداش. تەرجىمە قىلدى خىتاي تىلىغا. كاپىتال دېگەن ئەسەرنى تەرجىمە قىلدى خىتاي تىلىغا. لېكىن تەھلىل قىلىپ كاپىتالنى تونۇشتۇرۇپ باققان بىر پەيلاسوپ يوق جۇڭگودا. سەۋەبى نېمە؟ ئىقتىدارى يوق. كۈچى يەتمەيدۇ ۋەتەندە. شۇ كاپىتال دېگەن ئەسەرنى ماركستىن چۈشەندىمۇ، چۈشەنمىدىمۇ جۇڭگولۇقلار؟ بۇنىڭ ئۆزى بىر گەپ، ۋەتەنداش. كۈچى يەتمەيدۇ. لېكىن تەجرىبىچىلىككە ناھايىتى ئامراق. بۈگۈن لى خۇلەن دەيدۇ، ئۆگىنىڭلار دەيدۇ. ئەتە لى پىڭ دەيدۇ، ئۆگىنىڭلار دەيدۇ. ئۆگۈنلۈكى لى خۇلەن دەمدۇ، پۇ خۇلەن دەمدۇ، ئۆگىنىڭلار دەيدۇ. بىر ئادەمنىڭ ئىسمىنى چاقىرىق قىلىپ، شوئارنى شۇنىڭغا توۋلاپ، قەغەزنى شۇنىڭغا چاپلاپ، ئۆگىنىشنى شۇنىڭ نامىغا ئۇيۇشتۇرۇپ، تەجرىبىچىلىك. خىتاينىڭ دۆلەت باشقۇرۇش پەلسەپىسىدىكى تەجرىبىچىلىك. ئەينى لېنىنىزم، ستالىن، لېنىنىزم، ماركسىزم دەيدۇ، چوقۇنىدۇ. سېنىڭ ئۇنىڭغا قارىتا تۇتقان مەيدانىڭ نېمە، ئىجرا قىلىشىڭ قانچىلىك، ئىجرا قىلىشتىن ئاۋۋال چۈشىنىشىڭ قانچىلىك؟ مەسىلەن، تەجرىبىچىلىك بۇ پەلسەپىدە لېنىن، رۇسىيەنىڭ داھىيسى لېنىن، ماتېرىيالىزم ۋە ئېمپىرىكوتىزم دېگەن ئەسىرىدە مەخسۇس تەجرىبىچىلىكنى تەنقىد قىلغان ئىدى، ۋەتەن. لېكىن جۇڭگو كومپارتىيەسى شۇ، لى پىڭدە ئۆگىنىڭلار، بىر تەجرىبە ئۆلگە تىكىلدۇق. لى خۇلەندە ئۆگىنىڭلار، بىر نەتىجە، بىر ئۆلگە تىكىلدۇق. داجەيدىن ئۆگىنىڭلار، بىر نەتىجە، بىر ئۆلگە تىكىلدۇق. ئۇچىغا چىققان ساختىپەزلىك بىلەن كاززاپلىق. ئۆزى ئىشىنىمەن، ئېتىقاد قىلىمەن دېگەن ماركسىزم بىلەن لېنىنىزمغىمۇ خىيانەت قىلىۋاتقان كاززاپ خىتاي دەڭ، ۋەتەنداش. مۇشۇنداق يېزا. ھازىر بۇ يەردە شيۇڭئەن دېگەنمۇ دەل شۇنداق تەجرىبىچىلىك. بىر يەرنى ئېچىۋېلىش، پىلان تۈزۈش، شەھەر قۇرۇلۇشى، ئاستى قۇرۇلۇشى، ئۈستى قۇرۇلۇشى، سۇ، يېمەك-ئىچمەك، شەھەرلەشتۈرۈش، ئاھالىلەرنى كۆچۈرۈش. بۈگۈن ئاقمىدى دەپ، بۈگۈن رېنمىنرىباۋ بىرىنچى بولۇپ شيۇڭئەننى تەنقىد قىپتۇ. لېكىن بۇ شى جىنپىڭنىڭ تەجرىبە ئېتىزى ئىدى، تەجرىبە شەھىرى ئىدى دېگەن گەپنى ئېغىزغا ئالالماپتۇ. شۇڭا مەن سىزگە تەكىتلىدىم، پارتىيەنىڭ ئورگان گېزىتى رېنمىنرىباۋ بۈگۈن باش تىتونى تىتون بولالماي قالدى. چۈنكى شى جىنپىڭ دېگەن ئىسىمنى ئېغىزغا ئالالمىدى. ئېغىزغا ئالالمىدى دېگىنى بۇنى تەنقىدلىدى. شى جىنپىڭنى ئاستىرتىن تەنقىدلىدى، شۇڭا ئېغىزغا ئالالمىدى. ئېغىزغا ئالسا ئۇ ماقالە ماقالە بولمايدىغان باشقا بىر نەرسىگە ئايلىنىپ كەتكەن بولاتتى. تەنقىدلىدى. ئېغىزغا ئېلىپ تەنقىدلەش ئۈچۈن بۇنىڭ جۈرئەت كېرەك، ۋەتەنداش. شۇنداق بولالمىدى، لېكىن كىنايە قىلىپ شى جىنپىڭنى تەنقىدلىدى. ئېغىزغا ئالالمىغانلىقى ئۈچۈن رېنمىنرىباۋنىڭ باش تىتونى بۈگۈن باش تىتون بولماي قالدى. مەسىلە شۇ يەردىكى، شيۇڭئەن قۇرۇلۇشى ھەرگىزمۇ يەرلىك، ھېلىقى رەھبەر كاللىسىنى بىر سىيلاپلا قۇرۇلۇش ئېلىپ بارغان يەر ئەمەس. بەلكى شى جىنپىڭ ئۆزى پىلانلاپ، ئۆزى ئورۇنلاشتۇرۇپ، قايتا-قايتا تەكىتلىگەن دۆلەت ئىستراتېگىيىسى توپتوغرا 10 يىل مەبلەغ سېلىپ، ئەلۋەتتە، يەنىلا بۈگۈن قاقاسلىققا ئايلىنىپ قالغان شەھەر. پەقەتلا ئېشىپ قالغان بىر پارچە يەر، بىر پارچە پىلان، خەرىتە ۋە شۇ بىر پارچىدىن، بىر پارچىدىن تەشكىللەنگەن قاقاسقا ئايلانغان بىر شەھەر. دېمەك، رېنمىنرىباۋ شيۇئەننى تەنقىدلىدى. ھېسابتا رېنمىنرىباۋ شى جىنپىڭنى تەنقىدلىدى دېگەن گەپ، ۋەتەنداش. بۇ بىر يېڭىلىق دەپ سىزگە ئېلىپ كەلدىمغۇ، ۋەتەندىشىم. بىلىشىمىز كېرەككى، رېنمىنرىباۋ ئادەتتىكى مەتبۇئات ئەمەس. خەلق گېزىتى ئادەتتىكى مەتبۇئات ئەمەس. ئۇ نېمە يارايدۇ، نېمە ئېلان قىلىدۇ، نېمە يازمايدۇ، ئەزەلدىن چېگرا ئىچىدە بولۇپ كەلگەن. رېنمىنرىباۋدا قانداق ئەسەر ئېلان قىلىش، قانداق خەۋەر ئېلان قىلىش ئۆز ئىختىيارىدىكى ئىش ئەمەس. چۈنكى بۇ پارتىيەنىڭ ئورگان گېزىتى. بۈگۈن شى جىنپىڭنىڭ ئىسمىنى ئاتىماي، بەلكى بىۋاسىتە شيۇڭئەننىڭ ئىسمىنى ئاتىغانلىقى مۇشۇنىڭ ئۆزىلا مەسىلىنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. مەسىلىنىڭ نېمە ئىكەنلىكىنى چۈشەندۈرۈپ بېرىدۇ. ئېكراندا. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى يۇقىرى تەلەپپۇزدا بىر جۈملە سۆز قىلدى. ياپونىيە تور بەتلىرىنى زىلزىلىگە سالدى. بوران چاپقۇن كۆتۈرۈلدى. يېقىندا ئەل رايىنى سىناش بۇ سىگنال ئاشكارىلىدى. ئەركىن ئاخبارات. ياپونىيە ئىرادە سىناش بوران چاپقۇنى ئېلىپ كەلدى. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى يۇقىرى تەلەپپۇزدا مۇنداق دېدى: ئاڭسىز، ئويغانمىغان بىر دۆلەتكە كىمدە بىرسى كېلىپ، ئەمدى ياردەم بەرمەيدۇ. بۇ بىۋاسىتە جۇڭگوغا قارىتىلغان سۆز. ئەركىن ئاخبارات تورى، 2-ئاينىڭ 10-كۈنى. سانى تېكەيچى قانداق مۆجىزە ياراتتى؟ ياپونىيە مىللىتىنىڭ جۇڭگوغا ئۆچمەنلىكىنى قانداق ئويغاتتى؟ ئاسمان يىراق، يەر قاتتىق تور بېتى، 2-ئاينىڭ 10-كۈنى يۇتۇپ. ئامېرىكا ئارمىيەسى ئۇرۇش قىلسا چوقۇم غەلىبە قىلىدۇ. ئامېرىكا ياپونىيە ھەمكارلىقىنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى. سانى تېكەيچىنى قوللاش نىسبىتى 75%تىن ئاشتى. پىرېزىدېنت دونالد ترامپ تەيۋەن دېگەن تەيۋەن دېدى. ياپونىيە پاي چەك بازىرى، تەيجى دېگەن پاي چەك بازىرى يېڭى رېكورت ياراتتى، شۇ ھامان باھا ئۆرلىدى. پۇلغا قارايدىغان يىللار، 2-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. يەنە بىر خەۋەر، ۋەتەنداش، پىرېزىدېنت دونالد ترامپ شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلامدۇ؟ 4-ئايدا پىرېزىدېنت، ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنى زىيارەت قىلدى. يەنە بۇ يەردە سوئال قويۇپتۇكى، بۇ قېتىم بېيجىڭدا شى جىنپىڭ بىلەن كۆرۈشۈپ، تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلامدۇ؟ ئەمدى دېمەك، ھەل قىلامدۇ دېگەن بۇ سۆز ياكى بۇ پېئىل ھازىر يېڭىدىن ئوتتۇرىغا چىقتى. 4-ئايدا بېيجىڭ زىيارىتىنىڭ ئالدىدا دەپ چۈشەنسىڭىز بولىدۇ. تەيۋەن مەسىلىسىنى ھەل قىلامدۇ؟ رۇسىيە ئۇكرائىنا ئۇرۇشىنىڭ ئاخىرلىشىش مۇمكىنلىكى. ئەينەك، 2-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسىنىڭ سىياسىتىدە زور ئۆزگىرىش يۈز بەردى. تەيۋەن ھەقىقەتەن بىخەتەرمۇ؟ ئاخبارات نۇقتىلىرى، لى مۇياڭ. شى جىنپىڭ ئويلاپمۇ يېتەلمىگەن تور بەتتە ئىنكاسلار مەيدانغا چىقتى. 3 مىليون جۇڭگولۇق ئىنكاس يازغۇچىلار شۇنداق يازدى: بىز، بەلكى بىزگە تەيۋەن ھۆكۈمرانلىق قىلسا، ياكى دېگىنى، بىز ھازىر 3 مىليون ئەتراپىدا بىزگە ياكى جۇڭگوغا تەيۋەن ھۆكۈمرانلىق قىلسۇن، دېدى. ئەقىلدىمانلار تور بېتى، 2-ئاينىڭ 11-كۈنى يۇتۇپ. ۋەزىيەت مانا مۇشۇ يەردە. تەيۋەن مەسىلىسى تەيۋەن بوغۇزىدا تۇرۇپتۇ. جەنۇبىي دېڭىز مەسىلىسى جەنۇبىي دېڭىزدا تۇرۇپتۇ. بىر يول، بىر بەلباغ مەسىلىسى مەغلۇپ بوپتۇ، لېكىن ئۇنىڭ قۇربانى بولۇپ ئۇيغۇرلار قىرغىن قىلىنىۋېتىپتۇ. ھازىر ھەم ئۇيغۇرلارنى بىر جۈملە سۆز قىلىشقا رۇخسەت يوق. مەسىلەن، ئۆزىنىڭ تۇرمۇش ئادىتىدىكى جەننەت ئاتالغۇسىنى ئېغىزغا ئېلىشقا رۇخسەت يوق. ھېچ بولمىغاندا جەننەت ئاتالغۇسىنى ئېغىزغا ئېلىشقا رۇخسەت قىلمىسا، چېن شياۋجياڭ، گۇبېرناتور چېن شياۋجياڭ دوزاخ ئاتالغۇسىنى ئېغىزغا ئېلىشقا رۇخسەت قىلىشىڭ كېرەكقۇ ئەمەسە. چۈنكى جۇڭگو كومپارتىيەسى خىتاي مىللىتى ھۆكۈمرانلىقىدىكى مۇستەملىكە ئۇيغۇرىستان بۈگۈن دوزاخقا ئايلاندى دېيىشكىمۇ رۇخسەت قىلمامسەنا؟ ئۇ شەرتلىك بولۇشى كېرەكقۇ. سەن دېمەك جەننەتنى ئېغىزغا ئېلىشقا قويمايدىكەنسەن، دوزاخنى ئېغىزغا ئېلىشقا قويۇشۇڭ كېرەك، چېن شياۋجياڭ. ۋەزىيەت شۇ يەرگە كەلدى. ھازىر شەرقىي دېڭىز، جەنۇبىي دېڭىز، تەيۋەن بوغۇزىدا تەيۋەن مەسىلىسى. مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇر مەسىلىسى. گەرچە ھازىرقى پەيتتە خەلقئارا جەمئىيەتتە كىمدۇر بىرسى ئېغىزغا ئېلىپ مۇنداق ئىش ئىدى دېمىگەن بولسىمۇ، لېكىن بۇ ئىشنىڭ ئىچكى جەھەتتە كېتىۋاتقان رولىنىڭ نېمە ئىكەنلىكىنى، ئورنىنىڭ نېمە ئىكەنلىكىنى ۋەتەنداشلار بەلكى يېقىندىكى ۋەزىيەت ئۆزگىرىشىگە ئەگىشىپ، ئۆزگىرىپ ئوتتۇرىغا چىقىدىغانلىقىنى قىياس ۋە پەرەز قىلساڭلار بولىدۇ. تەيۋەن بوغۇزى ئۇ جىددىيلىكتە ھازىر، ئۇيغۇرىستان جىددىيلىكى بۇ جىددىيلىكتە. چېن شياۋجياڭ ئۆزى كۆرسەتتى، جەننەت دەپ ئاتاشقا بولمايدۇ. بىر ئادەم قازا بولدى، قايتىش بولدى، ياتار جايىڭ جەننەت بولسۇن دېيىشكە بولمايدۇ. ھېچ بولمىغاندا دوزاخ، جۇڭگو كومپارتىيەسى ھۆكۈمرانلىقىدىكى مۇستەملىكە ئۇيغۇرىستان دوزاخ. دوزاخقا ئايلاندى دېيىشكىمۇ رۇخسەت قويۇڭ. گۇبېرناتور چېن شياۋجياڭ. شۇنداق. كېيىن يەنە توختىلىمىز، بۇ توختىلىش مەخسۇس پروگراممىغا كەلگەندە. چېن شياۋجياڭ. مەركەزدە نېمە ئىشلار بولۇۋاتقانلىقىنى كۆرۈۋېلىڭ، چېن شياۋجياڭ. ئەنىڭ ئۈستىگە ھازىر جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەي سىزگە مەيدان ھازىر بولدى، مەيدان ھازىر بولۇپ بولدى. قېنى 76-يىللىق نوچىلىق؟ قېنى 76-يىللىق پوچىلىق؟ قېنى كۆرەڭلىك؟ قېنى ئۇلۇغ پارتىيە، تولۇق پارتىيە؟ بۈگۈن سىزنىڭ خەلقئارا سەھنىدە تۇرۇۋاتقان ئورنىڭىز جۇل-جۇل، جۇلدۇر كېپەن كىيىمنى كىيىۋېلىپ، ياكى مۇنداق ئېيتقاندا، غېرىبلىقىڭنى، بىچارىلىقىڭنى، ئىقتىدارسىزلىقىڭنى خەلقئارا جەمئىيەت كۆرۈپ يېتىپ، سېنى ئاشۇ ئوبرازدا، ئاشۇ كۆرۈنۈشتە تەسەۋۋۇر قىلسا ئەرزىيدۇ جۇڭگو كومپارتىيەسى جۇڭنەنخەي. مەيدان ھازىر بولدى. ياپونىيە باش كۆتەردى. ھىندى تىنچ ئوكيان رايونىدا ئامېرىكا، ياپونىيەنىڭ ئالتۇن دەۋرى باشلاندى، ئېلان قىلىندى. ياپونىيە بىر ھەپتە ئىچىدە باش كۆتەردى. ئۆتكەندە دېدۇق، 99% زامانىۋى ھەربىي قورال-ياراغ بىلەن ياپونىيە ئارمىيەسى قوراللىنىپ بولدى دېدۇق. قېنى، مانا مەيدان. تەيۋەن بوغۇزىنى قويۇپ تۇرۇپ، ئەلمىساقتىن تارتىپ دۈشمەنلىك بىلەن ياشاپ كېلىۋاتقان ياپونىيە قايتىدىن باش كۆتەردى. بۇ سېنىڭ تاشقى سىياسىتىڭگە خىلاپ. بۇ ماۋزېدۇڭنىڭ، شى جىنپىڭنىڭ سىياسىتىگە خىلاپ، كومپارتىيەنىڭ سىياسىتىگە خىلاپ. مۇشۇنداق پەيتتە سېنىڭ قىلىدىغان ئىشىڭ ئىستېپا بېرىپ، كوللېكتىپ ئىستېپا بېرىپ، ھوقۇقنى، ھۆكۈمەتنى خەلقنىڭ قولىغا تاپشۇرۇپ، بولدى، خەلقئارا جەمئىيەت، مەن سەن بىلەن بىللە ياشاي دېيىشىڭ كېرەك. مانا مۇشۇ يول. جۇڭنەنخەي، ساڭا بۇنىڭدىن باشقا يول يوق. ئاخىرقى دەقىقىلەر. ئەڭ ئاخىرقى دەقىقىلەر، جۇڭنەنخەي. مەن شۇنداق سىگنال بېرەي ساڭا.